الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد، الحديث 24 عن أبي ذر الغفاري رضي الله عنه عن النبي صلى الله عليه وعلى آله وسلم فيما يرويه عن ربه عز وجل أنه قال: يا عبادي إني حرمت الظلم على نفسي وجعلته بينكم محرما فلا تظالموا. يا عبادي كلكم ضال إلا من هديته فاستهدوني أهدكم إلى آخر ما قال. انقلي عارف الحديث عن أبي ذر الغفاري كأبو ذر الغفاري تبلغ غفارة تبلا من تترى هنا الوسابة التبيت هنا أبو ذر جندب بن جنادة تبلغ من تترى هنا صحابي مالكي. أبو ذر كنيان لم يتوقع بجي كنيا يتوقع سمونه قاربين سمو جندب ابن جنادة تبلغ من تترى هنا صحابي. الذي كسوية تجقبه هنا زقبان عن النبي صلى الله عليه وعلى آله وسلم كمرتنيا صلى الله عليه وعلى آله وسلم يزقبه هنا زقبانه فيما يرويه عن ربه عز وجل. فيما أي بوسط مالك بنجر وس يرويه بمزقبه هنا نجر وس عن ربه عز وجل كفتاريك الله سبحانه وتعالى شنا فينا يلاقون أملاك كفتاري مزقبه هنا مالك زقبانه يسبال حديث القدسي ومالك بمعنى فيما يرويه عن ربه قال الله عز وجل قال صلى الله عليه وعلى آله وسلم حديث لاي حديث القدسي تبلو يترى المالك. الفرق بين حديث القدسي وحديث النبوي كاوم بستفيد مالكنا تواوسنا. حديث القدسي بلو مالكنا حديث النبوي بلو مالك من دون رجنة ميرون بتملكته. حديث القدسي مالكنا لفظا ومعنى من الله سبحانه وتعالى، وأما حديث النبوي لفظه من النبي صلى الله عليه وعلى آله وسلم ومعناه من الله عز وجل. دينه تذكر يا رجلنا كجوج ليلا لجنة مالفنا يامت يهونو أئمة وشنا علماء تعلو. ابن عثيمين ليلا لجنة يامت بساقات آنيال. الشيخ محمد أمان الجامي تريد ترجيح الناس بلتو تهوني القسل مالك حديث القدسي بلو مالك قالوا اندجهم دقمو مالكنو معناه أن تنسى حسابهم كالله سبحانه وتعالى زند يمنج حرفا بحرف مالكنا حتى قال في دلاته بموله لكن القرآن مالكنا لم يتوقع القرآن ماله لفظا ومعنى من الله سبحانه. وحديث القدسي أيضا كذلك، لكن هناك فرق بين القرآن وبين حديث القدسي. بحديث القدسي مكاكلنا بقر من مكاكل تقول جنتان مثلا مالك القرآن لفظا ومعنى كالله كتبالة النوم لم يتوقعوا مالتنا. ومكتلم حديث القدسي لفظا ومعنى قالوا تربهم كالله زند من الجنة كتبالة من دون لجنة القرآن حديث كتبالة أي حديث القدسي يميبالو لا يتعبد بتلاوته أصن بما أنبب الله سبحانه وتعالى نام الكلم. قلتني يا بابا لا أقول ألف لام ميم حديث عبد الله بن مسعود رضي الله عنه موقوف عليه وله حكم الرفع عليه هنا زجبان حديث عبد الله بن مسعود. لم يتوقع عبد الله بن مسعود بن لا أقول ألف لام ميم ألف حرف ولام حرف وميم حرف ولو تناقر العالم بمن من يوم حرف دقمو من 10 حسنات أكثر مالك حسنات وشندالو تناقر. نقرقن حديث القدسي سنمار وين سنقرا مالكنا بيان دان بحرف أكثر حسنات الناقري لمن كتبالا ولسنا مأمورين بتعبد أو بالتلاوة من حيث التعبد مالكنا كعملكوت أنصار مالكنا بمانبك بيان دان بحرف مالكنا أكثر حسنات جميلة من المصر الجائلة ይህ ማለት ነው ልዩነት በቁርአንና በሐዲስ القدسي መካከል ያለው ሆነ ልዩነት ግልጽ ይመስለኛል ኢንሻአላህ። ሐዲሱ ነበዊ የሚባለው ግን በቀጥታ ቃሉ ከመልእክተኛው ሰለላሁ ዐለይሂ ወሰለም አቅጣጫ የመነጨ ሲሆን ማዕናውና ጽንሰ ሐሳቡ ከአላህ ዘንድ የመነጨ ነው። وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى ብሎ አላህ ሱብሓነሁ ወተዓላ እንደተናገረው ማለት ግልጽ ይመስለኛል ኢንሻአላህ። ስለዚህ ሐዲስ አሁን የምንመለከተው حديث القدسي تبلو يترى يتجسى هنا حديث فلقوا بجين دقمو قالوا اندزين ترقمهم كالله زند يمنجح مالتنا እስካሁን ድረስ ግን ያሳለፍናቸው ማለት ነው ምንድናቸው? ሐዲስ النبوي ናቸው ያሳለፍናቸው ሐዲስ النبوي ናቸው። ሐዲስ النبوي ብሎ ማለት ደግሞ ቃሉ ማለት ነው ከመልእክተኛው ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዘንድ የመነጨ ሲሆን ጽንሰ ሐሳቡና ማዕናውና መድሙኑ ግን ማለት ነው ከማን የመነጨ ነው? ከአላህ ዘንድ የመነጨ በል ተብሎ ታዘው ግልጽ ይመስለኛል ኢንሻአላህ።
ينو تلكم يولدونات على الصحيح والله أعلم. أجيجار مالك يرويه عن ربه سبال مباشرة كالله سبحانه وتعالى زجبه مالك يرد يرويه عن ربه كتبال حديث القدسي مهن لما تقوم قلت مثلا قال الله تعالى كتبال حديث القدسي مهن تهوك مالك لذين يرويه عن ربه عز وجل منه حديث القدسي مهن لما تقوم لفظا ومعنى كالله زنجمنا هنا من حديث مهن لما تقوم قلت مثلا إن شاء الله أنجي بقت جبريل مالك عما كان صيحون تذكر مالك أيضا قلت مثلا إن شاء الله فيما يرويه عن ربه عز وجل فيما بنجروت يرويه بمزجب بهنو نجروت عن ربه كفتاريو عز وجل شنا فيما يلاك بهنو فتاريو كالله بمزجب بهنو نجروت مالك أنه قال السمرة صلى الله عليه وآله وسلم على ما أنه ملو أبو ذر جندب بن جنادة تبلغ من الرجل الصحابي يا عبادي باري وجهي على الله سبحانه وتعالى لببر إني حرمت إرماد رجال له نيالا ظلما بدلا إرماد رجال له نيالا على نفسي براسي لا بدلا إرماد رجال له نيالا الله سبحانه عندنا ما قال البدل يالنا الله ولا يظلم ربك أحدا بل الله عندك تناقر القرآن لك فتاريخ عندنا ما قال مالكنا يبدل منه ومن يعمل من الصالحات وهو مؤمن فلا يخاف ظلما ولا هضما بل الله سبحانه وتعالى ومن يعمل من الصالحات وهو مؤمن بشرط مالك أن يكون عنه مؤمن أمان هنا الرسال ملكم تكبارات يفتم هناك فلا يخاف ظلما على بدل أي فرام إلى الله سبحانه وتعالى بدل أي سجام أي فرام إلى يوم القيامة يجبال الله سبحانه وتعالى ناجهنم قبابلو مالك أن يكتبون إلى الحافظ ابن رجب جامع العلوم والحكم لا مالك نلبب ظلم بلو مالك أنت كسره كونه ملكم تكبر وجه مالتنا وين دقمو بملكم تكبر ملكم من دال التمن الداسجة هنا سالة تقارئ هنا من دام متصدقون كذاني ظلم هنا درقم الله سبحانه وتعالى ولا يخاف ظلما ولا هضما أي نقصا في جزائه بمن داوست مالتنا بدلة مالتنا أي فرام من الله منم سيقودل بسرابه هنا تكباري من الدادرات الله سبحانه وتعالى خذوا على كفوش الله سبحانه وتعالى ظلمنا بدلا كراسو مالتنا يسجدبت هنا وزو مالتنا أسرجوتنا بركات ما أسرجوتنا وقال طيب يذكر فيما يرويه عن ربه أنه قال يا عبادي أنه الله سبحانه وتعالى مرتين يوبيني ألفت سيتكلم فساس جنو سبق اللسان فيما يرويه عن ربه عز وجل أنه أي الله سبحانه وتعالى الله قال يا عبادي باري وجهي إني حرمت الظلم أني مالتنو بدلا أرماد رجالهم على نفسي براسي لي أرماد رجالهم يعني وجعلتهم دزهم بني لي بتشاير لم أرمي يا دركت إلى الله سبحانه وتعالى وجعلتها دركت بينكم بمكاكلاتهم ما دركت محرما أرماد رجال بمكاكلاتهم إلى الله أي بصوت مكاكل الله بدلا أرماد رجال ما بدل إلا كما قال النبي صلى الله عليه وعلى وسلم فيما أخرجه البخاري ومسلم في صحيحيهما إن دماءكم وأموالكم وأعراضكم وفي رواية وأبشاركم حرام كحرمة يومكم هذا في شهركم هذا في بلدكم هذا بلو ملك صلى الله عليه وعلى وسلم دسنا قروت مالكم ولببر إن دماءكم وأموالكم وأعراضكم حرام دماتهم هنا لازم جنزباتهم هنا لازم كبراتهم هنا أرمى تدربوا له حرام نوال صلى الله عليه وعلى وسلم عندك يليلون أكل دماس سيفكر عندك يليلون أكل جنزب منطق الناموس سيفكر لكم يعلم من فقاد مارس سيفكر سويه لا يحل مال امرئ مسلم إلا بطيبة من نفسه يميل عند البخاري زجبان يعني مسلم جنزب مارس سيفكر بالا جنزبنا بالا نبرته نفسه دستنيه هنا مسطوي هنا مارسنا جنزب سكر ያለ በለዚያ ማለት ነው ደስ ሳይለው አንድ ሰው ማለት ነው ከገንዘቡ ከተወሰደበት የዛኔ ወሳጁ አካል ይጠየቃል ማለት ነው يوم القيامه الله العافيه ስለዚህ ማለት ነው አላሁ Subhanahu Wa Ta'ala ማለት በደልን በመካከላችን እርም እንዳደረገው ሁሉ መልእክተኛውም ሰለላሁ ዐለይሂ ወሰለም አላሁ Subhanahu Wa Ta'ala እርም እንዳደረገ ማለት ነው ተናግሯል እንደዚሁም فيما اتفق عليه الشيخان ቡኻሪና ሙስሊም በተስማሙበት በሆነው ዘገባው አሁን ባወሳሁት በሆነው ዘገባው ان دماءكم واموالكم واعراضكم حرام
ክብራችሁን ማለት ነው እርም ተደርጓል። አንዱ አካል በሌላኛው አካል ክብር ላይ ሊጸዳዳ ፈጽሞ አይፈቀድም አይቻል። አንዱ ያንዱን ክብር ሊጥስ ፈጽሞ አይፈቀድም አይቻል። ظلم ነው በደል ነው። አላሁ ሱብሓነሁ ወተዓላ በራሱ ላይ እርም አድርጎ ሲያበቃ በመቀጠልም በባሪያዎቹ ላይ እርም አድርጎታል። መበዳደል የለም አይቻልም ማለት ነው። وجعلته أي جعلت الظلم مالتنا أو ضمير من ملته ولا ظلم وجعلته هذا الرفض أي بدل بينكم بمكاكلات بدل أدرجوا له نيالا محرما أرم يتدرج أدرجوا له نيالا فلا تظالموا فجاء تبدلوا على الله سبحانه وتعالى فلا تظالموا أتبدلوا يا عبادي باريوجه على الله سبحانه وتعالى كلكم من يأتم كلكم ضال أي جاهل مالتنا نجي تماما مالك غير الله بل أن بني آدم عندما يخلق الله سبحانه أنه مهدي يتكنى هناك كل مولود يولد على الفطرة فأبواه يهودانه أو ينصرانه أو يمجسانه كما اتفق عليه الشيخان من حديث أبي هريرة رضي الله عنه وقال إن مسلم بتسمى مبتبهن وزجباوس مالتنا يا آدم نجم من فتر بتجيزه مع أن يوم يتولد هناك بني ولد بتجيزه يزاني مسلم تدربه فتره لم يتوم مالتنا بل صحيح مسلم لا يندجو ما مسلم ماله تفرد يدرجبت نبتني يدرجبت هنا زجبا مالتنا مال كل بني آدم لببلو أو طيب خلقتم حنفاء أو بل لا ينو زجبا ليدو مسلمين إلى مالت يتكناتشو هنا لازم يتوحيد المنقد متجوازو هنا تفتراتشو هذا الإمام مسلم زجبا هنا تفرد يدرجبت مالتنا الجار مالت من مستقر هنا زجبا ضال ينميله بمعنى جاهل مالت الجار الضلال بمعنى الجهل يمت كما قال الله سبحانه وتعالى في كتابه الكريم عن موسى عليه السلام إذن وأنا من الضالين أي من الجاهلين قلت مثلا يا إن شاء الله يزالني مالت موسى عليه السلام نبيكم هناك وبستفيد لم يتوقع قبطي هنا أكال ببوكس ما توقل له تلارلم فوكزه موسى فقضى عليه ببوكس من تفسير قال الإمام البغوي تفسير لا يتربوتها من ملكة الجالة يا لعلم ما وراسه ترايكم حقيقة الله سبحانه وتعالى نمفر يقبل يما نقول نقر عنه وكم بلن مالفنا مشاله ونجي ببوكس من ماله ترقم يلم بلن دفرا مالفنا أمام الملأ أن هذا في من نقر يقبل حقيقة يما نقول نقر إن النقر يما نقول نقر أتنب نصف العلم نزم مالف كما قال عبد الله بن عباس رضي الله عنه معرفة ما نقول نقر عنكم والله أعلم بلو مالف يؤقت قماش نويله عبد الله بن مسعود رضي الله عنه مالف الذي قد جانسار فوكزه موسى أي تفسير البغوي إلى الإمام البغوي من إلى أي ضم اليد بالضرب مالك ببوكس مالك ممتاز ضم بلو مالك مجبت مسبسب مالك اليد الجن مسبسب بلو مالك نجادرقو مجبت مالك الضرب ببترنا بدولا مالك يزاني بمعنى ترمتن بالبه نقلت من بوكس مالك من ليلا نقل ومكتن هن يوم مالك نجابا ويمدمو هن يوم تفسير أرقوال مالك الزجار وهو الدفع بأطراف اليدين በሁለት እጆች ማለት ነው ጫፎች ማለት ነው መገፍተር ይሄን ተርቋል በሁለቱም ተፈስሯል በሁለቱም ያስኬዳል ስለዚህ ይሄንኛው የቦክስ የሚባለው ነገር የለም አላየንም ወይም ደግሞ የሌለ ነገር ነው ማለት አይቻልም የሌለ ነገር ነው ማለት አይቻልም በዕልም ማውራት አለብንና እና እዚህ ጋር ማለት ነው ወከዘሁ ሙሳ فقضى عليه በሚልበት ጊዜ ዛኔ ማለት ነው ሙሳ አለይሂ ሰላም በቦክስ መጥቶ ከገደሉት በኋላ ከዚያም ማለት قال ربي فاغفر لي فغفر له الى الله سبحانه وتعالى እዚያም ነብይ ከሆኑ በኋላ ሙሳ አለይሂ ሰላም ፈጣሪ ሆይ ማረልኝ ያንን ወንጀሌን የዛኔ በቦክስ መጥቼ የገደልኩትን ሆኖን አካል በተመለከተ የፈጸምኩትን ወንጀል ማረልኝ ሲሉ የዛኔ አላሁ ሱብሓነሁ ወተዓላ ማለ ፈገፈረ ለህ ለሱ ማረለት ለሙሳ አለይሂ ሰላም አለፈለት አላሁ ሱብሓነሁ ወተዓላ በርግጥ ባለማወቅ የተሰራ የሆነ ወንጀል የማያስጠይቅ ከመሆኑ ጋር ማለት ነው ግልጽ ይመስለኛል ኢንሻአላህ ስለዚህ የዛኔ ማለት ነው ከኛ ተውገልህብን ማንተስ ያለ ማለት ነው ፍርዓውን ማለት በሚዝት ጊዜና እንደዚህ ሙሳ አለይሂ ሰላምን በማስረጃ ያዘው ማለት ነው ለማስመሰል ማህበረሰቡን ማለት ነው ለበበሉ ፍይታ ውስጥ ለመጣል ጥረት በሚያደርግበት ጊዜ ወአና ኢዘን ወአና ሚን الضالين የዛኔ ማኔ ማለት ነው من الجاهلين ካላውቶች ነበርኩ ነብይ ያልተደረኩ ምንም አቀ ጉዳይ የለኝም ነበር የዛኔ በማለት ምላሽ ማለት ሰጥቷል ስለዚህ ማለት ነው الضلال بمعنى الجهل ማለት ነው ይመጣል ማለት ነው ስለዚህ መስለኛል ኢንሻአላህ አይሁ شرح يدرجوا
طيب እንደዛ ከሆነ ደግሞኛ الحافظ بن رجب ቀድሟቸዋል እሳቸው ግልጽ ነው ያባባ الحافظ بن رجب ቀድሟቸዋል جامع العلوم والحكم ላይ ضال የሚለው እንደውም ووجدك ضالا فهدى የሚለውን ማስረጃም ጽፏል ووجدك الله سبحانه وتعالى አገኘ محمد صلى الله عليه وعلى وسلم ضالا أي جاهلا እንጂ ጠማማ ሆኖ አይደለም جاهلا ብሎ ነው የፈሰረው የሚለው فهدى አቀናውን ጎዳና አሳየ አስተማረህ ማለት ነው ما كنت تدري ما الكتاب ولا الإيمان هنا المنطقة ما كنت تدري ما الكتاب ولا الإيمان ما كنت تدري ما الكتاب ولا الإيمان ولكن جعلناه ما كنت تدري ما الكتاب ولا الإيمان ولكن جعلناه نورا نهدي من نشاء من عبادنا إنك لا تهدي إلى صراط مستقيم يميلون من القرآن أنقص أنقصه ማለት ضال ለምለው ወይም ደግሞ ضالن የሚለው የተፈለገው ጃሂለን እንደሆነ ማለት ነው ይሄንን ማምጣት على الصحيح የሚያስኬደው ይሄ ነው ያማ ከሆነ ዑዝር بالجهل في الشرك الأكبر የለም ወደሚለው ነው እነሱ ናቸው እንደውም ይሄን ማስረጃ የሚደገፉበት ቀጥታ ይሄን ማስረጃ ያመጣሉ ووجدك ضالا فهذا ضالا بمعنى ማለት ምን አይ ጠማማ የሚለውን ትርጉም ነው የሚረዳው ስለዚህ ማለት አላሁ Subhanahu Wa Ta'ala ማስረጃን ከማውረዱ በስተቀር hatta መልእክተኛው ሰለላሁ ዐለይሂ ወዐላ አሊሂ ወሰለም ላይ ጠማማ መሆናቸውን ፍርድ ሰጥቷል ስለዚህ ጠማማ ከተባለ አንድ ሰው ካፊር ማለት ነው ይባላል ጠሟላ ለዚህ መስለኛል ኢንሻአላህ አይዋ ስለዚህ ኢብኑ ዑሰይሚን ማን እንደቀደማቸው በዚህ ተፍሲር የግድ ነው እንግዲህ ሊያመጡ ማለት ነው ግልጽ ይመስለኛል ኢንሻአላህ የቀደማቸው አካል ካለ መስአላ ኺላፊያ ነው ተፍሲር ይሄን ላለን ማለት ነው ተፍሲሩን አስመልክቶ መስአላ ኺላፊያ ይባላል ያለበለዚያ ግን ማለት የቀደማቸው አካል ከሌለ ግን መስአላ ኺላፊያ ይባላል መስአላ ኺላፊያ ይባል ዘንድ ከጥንት ጀምሮ ምን መከሰት አለበት ኺላፉ ምን ዑለማኢ ማለት ነው አሰለፍ ከነሱ መመንጨት መቻል አለበት والله اعلم እኔ ያየሁት እንግዲህ ጃሚዕ ዑሉም ወልሂከም ላይ ይሄንን ነው የተመለከተው طيب كلكم ضال إلا من هديته እያንዳንዳችሁ ሁላችሁም አላዋቂዎች ናችሁ አለ አላህ Subhanahu Wa Ta'ala ብዙሃኖቹ ግን ተማሞች ናችሁ ያሉ ነው ሲያብራሩ የነበሩ ሲያቀርቡንም የነበሩት በዚህ ተፍሲር እኔ እንግዲህ ማለት የቀደመን አካል እንዳለ አላውቅም በዚህ ተፍሲር የተመለከቱት ያየሁት جامع العلوم والحكم ላይ ይህንን ሐዲስ ማለት ነው الحافظ بن رجب እያብራራ ማለት ነው እንዳልኳችሁ ነው ያስቀመጠ ግልጽ ይመስለኛል ኢንሻአላህ كلكم ضال እያንዳንዳችሁ ሁላችሁም ማለት ነው አላዋቂዎች ናችሁ إلا من هديته إلا شكر من هديته يقنه هنا قال شكر قال ربي لا يضل ما أنه ربي لا يضل ولا ينسى مما له لا يضل أيضا مما له لا يجهل بالفني أبدا فما بال القرون الأولى بملوا بسجدين ما له قال علمها عند ربي لا يضل ربي ولا قلت مثلا إن شاء الله لا يضل أي لا يجهل حيث سمى الله سبحانه وتعالى ما هي ما يهون مالكم فالذي ذكر فقام قنصار يترجم عللن يللن من تاريخ عللن ضلال بمعنى الجهل لندم ما تعملته فالذي هاي تمام مثلا سكان قريبش ما ترجع غير يتقرر ما يدلم كل مولود وما انه كل مولود يولد على الفطره فميلو غير يتقرر لا يتقرر امام مسلم تذكروا زغبا غيرم كاميلو እዛ ጋር ሙስሊሚን የሚልም ራሱ ነፍሰን ማለት ነው ማለት በሌላ ዘገባ ላይ መጥቷል ምን ሁሉ ሊጣረርብን ሊጋጭብን ግልጽ ይመስለኛል ኢንሻአላህ ስለዚህ ወደማይጋጨው ተፍሲር መሄድ ነው ማለት ነው طيب إلا من هديته يقنه ያስተማርኩት የሆነ አካል ሲቀር አለ አላህ Subhanahu Wa Ta'ala فاستهدوني አይ መቀናትን ለምን ጠይቁኝ አለ አላህ Subhanahu Wa Ta'ala أهديكم أقناችኋለሁ አስተምራችኋለሁ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala وإنك لتهدي إلى صراط مستقيم هاي تقوم الله ሰዎችን ታስተምራለህ ለተህዲ ብሎ ማለት አይደለም እዚህ ጋርም ደግሞ ፈስተህዱኒ እኔን ማለት ነው መቀናትን ለምን ጠይቁኝ አህዲኩም አቀናችኋለሁ አስተምራችኋለሁ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ያ ዒባዲ ባሪያዎች ሆይ አለ ሁሉኩም ማንኛችሁም ሁላችሁም ጃኢኡን የተራበ የሆነ አካል ነው ኢላ ሲቀር من أطعمته أن يبلغه يمجبت هنا أكل شكرا فاستطعموني يعني أنين مالكم من مجب ويندموا لمجبات أيكم على الله سبحانه وتعالى وطعمكم عبلا شهلوا إلى الله سبحانه وتعالى مجبات شهلوا إلى يا عبادي باري وتهوي كلكم من يتم لكم عار أركان هنا أكلنا أركان شنات يلبسات هناك إلا من كسوته أن يلبست هنا أكل شكرا
إلا سكر من أكل كسوته على بسكوت هنا أكل سكر فاستكسوني ألبسني بلاكين لمن يرى الله سبحانه وتعالى أبسكم ألبساتها لهم يرى الله سبحانه وتعالى يا عبادي باريوتهي إنكم من أن تخطئون تساسات الله بالليل والنهار بليت بكن تساسات الله على الله وأنا نمدقنا أغفر مرال لهم يرى الذنوب وانجل بمول مرال لهم جميعا حتى قال وانجلوا بمول مرال لهم يرى الله نقردن فاستغفروني مرة من طيبون يرى أغفر لكم لنا أن تمر الله هذيل على الله سبحانه وتعالى يا عبادي باريوتهي إنكم من أنت لن تبلغوا الدرسم على الله سبحانه وتعالى ضري أنين مبدات مالتنا ويندقوا لما الدرسم فتضروني مبنيات من تبودين ذنب أنين لمبدات الدرسم على الله سبحانه وتعالى لبقوا فلا يندم يتوقعوا من هذا مال كلكم ضال إلا من هديته فاستهدوني أهديكم برالار لم يروا ስለዚህ ጅጋር እኔን ማለት ነው እንዳቀናችሁ ለምን አቀናችኋለሁ ብሏል አይደል ስሩ አላሁ Subhanahu Wa Ta'ala ያቀና የሆነው አካል አላህን የሚጠቅመው ነገር አለ ያላቀናውና እንደዚህም ደግሞ የጠመመ የሆነ አካል አላህን የሚጎዳው ነገር አለ የለም ስለዚህ ምን አለ አላሁ Subhanahu Wa Ta'ala አስከትሎ ማለት ነው ብትቀና ለራስህ ነው ባትቀና ደግሞ ብትጠምለ በራስህ ላይ የምትጎዳው አንተ ነህ እንጂ ለኔ ምንም የሚጨምርልኝ ነገር የለም አንተ ማለት ነው ብትቀና እንደዚህም ደግሞ ባትቀናና ብትጠም ከኔ ምንም የሚቀንስ ነገር የለም ማለቱ ነው ምን አለ ከዚያም አያይዞ አላሁ Subhanahu Wa Ta'ala እንግዲህ እናንተ ማለት በሌት በቀንም ተሳሳታላችሁ ታጠፋላችሁ ምህረትን ማለት ነው ጠይቁኝ ምርላችኋለሁ ባለ ጊዜ ማለት ነው ኢነኩም እናንተ ለን ተብሉጉ አደርሱም ዱሪ እኔን ማለት ነው ልትጎዱ ወይም ደግሞ ለኔ ጉዳቻ ማለት ነው ልትፈጽሙ አደርሱም ፈተضروني እኔን ትጎዱኝ ዘንድ ማለት ነው እኔን ለመጉዳት አደርሱም ማለት ولن تبلغوا እንደዚህም ደግሞ አደርሱም ነጥቂን ለመጥቀም ማለት ነው فتنفعوني ልትጠቅሙኝ ዘንድ እኔን ወደ መጥቀም አደርሱም ማለት ይህ ሲባል ታዘዛችሁም አልታዘዛችሁም ለኔ ምንም የሚደርሰኝ ነገር የለም ማለት كما قال الله سبحانه وتعالى ولقد وصينا الذين أوتوا الكتاب من قبلكم وإياكم أن اتقوا الله وإن تكفروا فإن لله ما في السماوات وما في الأرض وكان الله غنيا حميدا يقول الله سبحانه وتعالى من على إن تكفروا ولا تفسدوا ولا فإن لله ما في السماوات وما في الأرض فما يتسنى بمدرس قالوا نغراتش بمولو فالله سبحانه وتعالى نفسنا فتترسرنا يالوت فلذي إن الله وكان الله غنيا حميدا الله سبحانه وتعالى ከዓለማት የተካከለ አይሆን አምላክና ምስጉን ሆነ አምላክ ሆነ ከእናንተ ምንም የማይፈልግም ተጣጣለ አላሁ Subhanahu Wa Ta'ala ካድክም አመንክም ለአላህ Subhanahu Wa Ta'ala የምትጠቅመው የምትጎዳው ነገር የለም ግልጽ ይመስለኛል ኢንሻአላህ طيب يا عبادي ባሪያዎች ሆይ لو ان اولكم لو ان ቢሆን ኖሮ اولكم የመጀመሪያችሁም واخركم የመጨረሻችሁም ቢሆን ወኢንሰኩም እንደዚህም ደግሞ ማለት ነው ሰዎቻችሁም ቢሆኑ ወጅነኩም ጅኖቻችሁም ቢሆኑ ካኑ የሆኑ ቢሆኑ على ላይ أتقى قلب رجل على أتقى እጅግ በጣም ማለት ነው ፈሪ በሆነ አካል ላይ قلب رجل እጅግ በጣም ማለት ነው አላሁ Subhanahu Wa Ta'ala የሚፈራ እንደሆነ ልብ ማለት እንደ አንድ ሰው ልብ ማለት ቢሆን ብትሆኑ ሰዎቻችሁም ጅኖቻችሁም የመጀመሪያችሁም የመጨረሻችሁም ከአደም አለይሂ ሰላም ጀምሮ ማለት ኢላ አኺሪህ የሚፈጠር የሆነው ፍጡር አጠቃላይ ማለት ነው ልብ በሉ እንደዚህም ሰውም ጅኑም ተደምሮ አጠቃላይ ማለት ነው እንደ አንድ አላሁ Subhanahu Wa Ta'ala እጅግ በጣም እንደሚፈራ እንደሆነ አካል ልቦና ብትሆኑ አንድ ብትሆኑ ማለት ነው ግልጽ ይመስለኛል ኢንሻአላህ አላህን እጅግ እንደሚፈራ እንደሆነ አካል እንደ አንድ ልቦና ብትሆኑ አንድ ልቦና ብሎ ማለት አንድ አይነት አቋም ያንጸባርቃል ደግሞ ተቅዋላህ Subhanahu አላህን መፍራትን ብቻ የሚያንጸባርቅ ግልጽ ይመስለኛል ኢንሻአላህ ብትሆኑ واحد على قلب رجل واحد منكم ከናንተ ልክ እንደ አንድ ማለት ነው አላህን እንደሚፈራ እንደሆነ አካል ልቦና ብትሆኑ የመጀመሪያችሁም የመጨረሻችሁም ጅኖቻችሁም ሰዎቻችሁም ተደምራችሁ እንደ አንድ አላሁ Subhanahu Wa Ta'ala እንደሚፈራ እንደሆነ አካል ልቦና ብትሆኑ አይ አጠቃላይ ፈሪዎች ብትሆኑ አንድም አካል ከናንተ አላህን የሚያምጽ የሆነ አካል ባይኖር ማለት ነው አላሁ Subhanahu Wa Ta'ala ما زاد ذلك ما زاد يጨምር ማለት ذلك ይሃችሁ ምንም የሚጨምረው ነገር የለም አይ ይሄንን ጉዳይ መፈጸማችሁና እያንዳንዳችሁ አላሁ Subhanahu Wa Ta'ala መፍራታችሁ
في ملكي بني نفسنا فتموا من يتمروا نجر يلم شيئا كنتات من يتمروا نجر يلم يا عبادي يا بارياتي يا الله سبحانه وتعالى لو أن أولكم وآخركم يمجمراتكم يمجرشاتكم وإنسكم وجنكم سوتشاتكم جنوتشاتكم أتقالي تدمروا كانوا بهونوا على أفجري يبلت عما تندهون أكال بهونوا قال برجل واحد عند مالتنا أكال لبونا الله سبحانه وتعالى بكبر هوني فاندم يمسندهون أكال لبونا بيهون بتهونوا مالتنا منكم كنا أنت الله سبحانه وتعالى بكبر هوني فاندم يمسندهون عند أكال لبونا بتهونوا هلاتهم دقموا يترداكم مثلا تقلع الله هلاتهم أما تيانوشنا كهاريانوش بتهونوا مالتنا ما نقص يقول من أعبد لما الله سبحانه وتعالى ذلك يهدي هاي ما مسعت مكادات بها الله سبحانه وتعالى ما لم يعبد لنا قريلا من ملكي كنفسنا شيئا كنت من ما يعبد لما يا عبادي باريا وجهه يا لو أن أولكم طيب ها برس ويندم أكثر منهم بفرعون يا كده لا يكلم ففرعون بأبو جهل سمجاله ግን እኔ ያው ሻስ ላይ ይሄን አላዩ ግን ቢያደርጉት ማለት ያስከላል فرعون ማለት ነው አፍጀር ነው بعد الشيطان ከሸይጣን በኋላ ማለት ነው አፍጀሩ ማለት فرعون ነው እንደሚታወቀው የመጀመሪያው አማጺ ሸይጣን ነው ሁለተኛ ረቅሙ ማኑ አሳኒ ማኑ فرعون انا ربكم الاعلى ብሎ የሞገተ ما علمت لكم من اله غيري ብሎ የሞገተ የሆነ አካል ስለሆነ ማለት ነው በሁለተኛ ደረጃ አማጺ እሱ ስለዚህ እዚህ ጋር ቢያደርጉና ቢመክሩ በሱ ማለት ያስከላል ምንም የሚከለክል ነገር የለም ምሳሌ ነው ያመጡት ግልጽ ይመስለኛል ምሳሌ ተከለከላለ ተከለከለ ነገር ግን የወረደው መልክቶ ነው ካለ ሰበብ ማስረጃ አምጣ ይባላል ይላል ምሳሌ ግን ከሆነ ምሳሌ ፍርዓውን ይመስል ሲል አማጽ የሆነን አካል አማኝ የሆነን አካል ደግሞ ማለት በደል ይመስል ብሎ ቢያመጣ ይላል ግልጽ ይመስለኛል ይችላል طيب لو أن أولكم وآخركم لو أن أولكم يمجمراتكم وآخركم يمجرشاتكم وإنسكم وجنكم سوتاتكم جنوتاتكم قاموا بيقوموا على الله سبحانه وتعالى في صعيد لتبال بهنا ميدالي صعيد بلو مالك لتبال بهنا ميدالي مالك يجبال بيت يللو ذات يللو عندك من نجر ملكة النسبان نجر يللو صعيد تبلو يكتر لتبال بهنا ميدالي بيقوموا على واحدين على باند لتبال بهنا ميدالي بيقوموا على فسألوني كذا من بيطيقوني على فأعطيت بسطعቸው على الله سبحانه وتعالى كل واحد እያንዳንዳቸውን ሁላቸውንም ሁሉንም ማለት ዋሂድ እያንዳንዱ ለሁሉም የጠየቀውን ጥያቄ ማለት በሰጠው አለ የለመነውን ልመና በሰጠው ብለቅሰው አለ መስአለተው የጠየቀው የሆነውን ጥያቄና ልመናውን በሰጠው አለ ማነቀፈ አያጓድልም ማለት ነው ذلك يهوداي ማለት መስጠቴ ማለት ነው ለእያንዳንዱ አካል የጠየቀውን ነገር መስጠቴ مما عندي እኔ ዘንድ ካለ ከሆነ ነገር ፈጽሞ ምንም ነገር አያጓድልም ማለት مما ከነገር عندي እኔ ዘንድ ካለ ከሆነ ነገር ፈጽሞ ምንም ነገር አያጓድልም ማለት ኢላ ቢሆን እንጂ كما ينقص الا الذبوت عليه استثناء المنقطع تبالال فسجد الملائكه الا ابليس ابى واستكبر وكان من الكافرين استثناء المنقطع يبال البنح قائدة مسرت مالتنا مثالي كان بسكتا طلقنا عليه مثالي مالتنا ما قام القوم إلا حمارا بالمالتنا استثناء الزبوت عليه منقطع استثناء المنقطع بلو مالك كمستثنى منه ما يمدب كهنا استثناء يتدرب قلت مثلا يتصوت هنا يتصوت أيضا إلا حمارا يتصوت أرلم ህዝቦች ወይም ደግሞ ሰዎች ቆሙ አልቆሙ ወይም ደግሞ አልቆሙም አልቆም ኢላ ሒማራን በምርበት ጊዜ አህያው ይቀራል አህያው ተቀምጧል ማለት ነው አይደለም ቢማና ሌሎች ሰዎች አልቆሙም ማለት አንድ ማዕከል ወይም ደግሞ ህዝቡ አልቆመም ሰው አልቆመም ማለት ኢላ ሒማራ አህያው ይቀራል አህያ ከህዝቦች ይመደባል አይመደብም ስለዚህ استثناءና ማውጣት ምን ተብሎ ይጣ ሙንቀጥ የተቋረጠ የሆነ ይባል ከሙስተፍና ምንሁ ከተሰጠው ከሆነው ማለት ነው ምን ማለት አካላቶች አይመደብም ጭራሽ ማለት ነው فسجد الملائكه ملائكه سجود አደረጉ አለ الا ابليس ይቀራል ابليس ከመላእክቶች ይመደባል አይመደብ ابليس የተፈጠረው ከምንድን ነው
መልአኮች ከምንድን የተፈጠሩ خلقت الملائكة من نور የሚል ዘገባ አለ ከብርሃን ማለት ነው ተፈጥሯል መልአኮች የሚያገናኛቸው ነገር አለ የለም ታዲያ ሲድና እዚህ ጋር ምን ሊሆን ነው ሙንቀጢዕ ይባላል የረዳችሁ ይመስለኝ የተቋረጠ የሆነ ሲድና ተብሎ ይጠራል ስለዚህ እዚህ ጋርም ደግሞ ያንን ያወጣሁት ለመብራራት ያክልና ግልጽ ምን ዘንድ እዚህ ጋርም ደግሞ ኢላ ከማ ينقص المخيط የሚለው ሲድናው ምንድነው ሙንቀጢዕ ነው እንጂ በቀጥታ ይቀንሳል ማለት አይደለም ኢንሻአላህ እንመልከት ማነቀሰ አጓድለ ማለት ذلك ይያቸው አይመጣት ማለት ለማንኛውም አካል የጠየቀውን ነገር ሚማ ከነገር عندي እኔ ዘንድ ካለው ከሆነ ነገር ኢላ ቢሆን እንጂ አለ አይ ቢሆን እንጂ ማለት ነው ከማ ينقص ልክ እንደሚጎለው ማለት ቢሆን እንጂ المخيط ማለት መርፌ ማለት ነው እንደሚያጎድለው ቢሆን እንጂ اذا ادخل በተስገባ ጊዜ البحر ባህር ውስጥ በተስገባ ጊዜ ማለት ምን መርፌ እንደሚቀንሰው ቢሆን እንጂ ይችላል ከአላህ የተወሰነ ቢሆን ይቀንሳል ማለት አይደለም ኢስቲትናኡ ምንድነው ሙንቀጢዕ ነው ልክ ይመስለኛል ኢንሻአላህ ምንም ይጎድል ነገር የለም ሲጀመር መርፌን ባህር ውስጥ ከተን እንዲህ ብንወጣው ይዞ የሚወጣው ነገር ይኖራል ብትመለከቱ ማለት ሞክሩ ውሃ ውስጥ እንደዚህ ዘፍቃችሁ መርፌን አውጡት ምንም ይዞ የሚወጣው ነገር የለም ገብቶ ወጣ እንጂ ማለት ምንም ይዞት የሚቀንሰው አንዳችን ነገር አይኖርም ግልጽ ይመስለኛል ኢንሻአላህ እንደዛ ነው ሲባል በመዓና ምንም የሚቀንሰው አንዳችን ነገር የለም ማለት ነው የተፈለገው ግልጽ ይመስለኛል ኢንሻአላህ طيب يا عبادي باريوتي هوي انما هي اعمالكم على انما اداه الحصر ብቻ ነው አለ هي صف اعمالكم ተግባራቶቻችሁ ናቸው አይ يوم القيامه ያንዳንዱ አካል ተግባሩን ይዞ ይነሳል በተግባሩ ይቀሰቀሳል እንግዲህ ከተግባሩ የሚጨምር የሚቀነስ ምንም ነገር የለም ልክ በሚመጣበት ጊዜ ተግባሩን ይዞ ይቀሰቀሳል ነው የተፈለገው انما هي صف ብቻ ናት اعمالكم ተግባራችሁ ብቻ ናት وصيها እኔም ደግሞ እሷን ቆጥራታለሁኝ ቆጥሬ ማለት ነው ምን አስቀምጣታለሁኝ አለ አላህ Subhanahu Wa Ta'ala ለኩም ለናንተ ቆጥሬ ማለት ነው አስቀምጣታለሁኝ አለ አላህ Subhanahu Wa Ta'ala ምንም የሚረሳ ነገር የለም ልብ በሉ እዚህ ጋር ونضع الموازين القسط ليوم القيامة فلا تظلم نفس شيئا إلى الله سبحانه وتعالى وإن كان مثقال حبة من خردل أتينا بها وكفى بنا حاسبين إلى الله سبحانه وتعالى يبنى إن تأكلوا أن بتكون الصان والله إنما متأكلنا ምንም ማለት ነው በእኛ ላይ አጥፋንም ማለት ነው አላህ Subhanahu Wa Ta'ala የሚጓደል ነገር የለም وكفى بنا حاسبين መርማሪዎች በመሆን በስተኩል በእኛ በቃ አለ አላህ Subhanahu Wa Ta'ala ምንም የምታመልጥ ነገር የምትጓደል ነገር የለችም እያንዳንዳችን ተግባራችን ይዘን ቁጭ ነው ወይም ደግሞ ማለት ቆም ነው የምንለው አላህ Subhanahu Wa Ta'ala ስለዚህ ማለት ነው ስለዚህ اخفيها لكم ለእናንተ ቁጥር አስቀምጣታለሁ እንጂ ምንም የሚጠፋን ነገር የለም ማለት ነው አላህ ምንም የሚሰወር ነገር የለም በእኛ ላይ ثم على ከዚያም በመቀጠል እንግዲህ ቁጥር ካስቀመጥኩኝ በኋላ ማለት ነው ማለት ثم የምትለው ምንድናትና ተዱሉ على ترتيب الزماني حرف ترتيب ስለሆነች ማለት ነው ቀደም ተከተል ላይ ተቆማለችና ቁጥር ካስቀመጥኳት በኋላ ثم ከዚያም በኋላ ኡፊኩም ማለት ወይም ደግሞ ኡፊኩም ከዚያም በኋላ መነዳችኋለሁ አለ አላህ Subhanahu Wa Ta'ala ኢያሃ እሷኑ መነዳችኋለሁ አይ በሰው መጠልቅ መነዳችኋለሁ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala فمن وجد ያገኘ هناك وفيكم الى النبي الى النبي وفيكم طيب وفيكم የሚለውና وفيكم በውስጡ صيغه مبالغه አለ وفيكم በተለም ደግሞ صيغه مبالغه የለውም ያስገዳል مثلا اخرجوا እንደምትለው ማለት ነው اخرجوا ካልከ ራው ማለት ተቀበለ ተጠበቀ ነገር ግን صيغه مبالغه አለ በጣም ማለት ነው አስወጣለሁ ማለት በተደጋጋሚ ማስወጣት ላይ ማለት ይጠብቃል እዚህ ጋርም ደግሞ ወፊኩም ካልከ ደግሞ ማለት ነው በደንብ ማለት ነው ሞላችኋለሁ እመነዳችኋለሁ የሚለውን ትርጉም ይሰጣል ወፊኩም ቃል ሞላችኋለሁ እመነዳችኋለሁ በደንብና ጠንካራ በሆነ ሁኔታ የሚል ማለት صيغه مبالغه በውስጡ የለውም ያስከዳል ግን ወፊኩም የሚለው ማለት እሱ አፍضل ነው የሚሆነው ከማና አንፃር በላጅ ነው ثم اوفيكم ከዚያም በኋላ አመነዳችኋለሁ አለ ጠንካራ በሆነ ሁኔታ ኢያህ እሷኑ መነዳችኋለሁ ይላል فمن وجد ያገኘ የሆነ አካል خيرا መልካምን ያገኘ የሆነ አካል የዛኔ يوم القيامه እንግዲህ በመልካም የተመነዳና መልካምን ያገኘ የሆነ አካል فليحمد الله الله سبحانه وتعالى ያመስግን الله سبحانه وتعالى ያወድስ አለ መልካም በማግኘት ምክንያት ومن وجد ያገኘ የሆነ አካል غير وجه ذلك ከዚህ ውጭ ያገኘ የሆነ አካል ደግሞ
ፈላ የሉመን ይባል ከመልካም ውጭ ሸርን ያለው ሸርን ያገኘ የሆነ አካል ማለት ነው። ፈላ የሉመን እንዳይወቅሳል አላሁ ሱብሓነሁ ወተዓላ ኢላ ነፍሰሁ ራሱን እንጂ ሊወቅስ አይገባም ማለት አንድንም አካል አይወቅሳል። ሐታ ሸይጣንን ራሱ መውቀስ ማለት ነው አትችልም። ሸይጣንም እንደሚታወቀው በሚወቀስበት ጊዜ የውመል ቂያማ በኒ አደም የጠመሙት የሆኑት አካላት ይወቅሱታል እኮ አንተ ነህ እንዲህ የሰራህ እንደዚህ ያደረከን ለዚህ ያበቃህን እያሉ በሚወቅሱበት ጊዜ ማለት ነው ፈላ ተሉመን አው ወሉሙ አንፉሰኩም ይላል። እኔን ማለት ነው እንዳትወቅሱኝ ራሳችሁን ቀሱ ብሎ ማለት ነው ሐታ ኢብሊስ ይጥራራል ማለት ነው እንደበቀሉ። ስለዚህ አላሁ ሱብሓነሁ ወተዓላ ምን አለ ፈላ የሉመን ይላል ራሱን እንጂ ሊወቅስ አይገባም ማለት ለምን በችሎታው በምርጫው በፍላጎቱ መሰረት ስራ ተብሎ ማለት ነው ልክ ተደርጓል። ባሪያ ብር ነው ጨዋ ነው ማለት በፍላጎቱ በምርጫው በችሎታው ነው አይደል? አላሁ ሱብሓነሁ ወተዓላ አንድን ባሪያ አላስገደደም መልካም የሚሰራ ዘንድ አንድንም ባሪያ አላስገደደም ጸያፍ ተግባር የሚሰራ ዘንድ። ስለዚህ በምርጫው በፍላጎቱ ልክ ስለተደረገ ባሪያ የዛኔ ማለት ነው ጸያፍ ተግባር ሰርቶ በጸያፍ የተመነዳ የሆነ አካል ራሱን እንጂ ሊወቅስ አይገባም። በመቀጠል ደግሞ መልካም ተግባርን ሰርቶ ማለት ነው መልካም የተመነዳ የሆነ አካል አላህን ያወድሳል። መስሊም ይላል አخرجه مسلم أو رواه مسلم